منهنجا دوستو ذات تي رات ناهي. الله جي مرضي آ جنهن کي منهنجا دوست ولاد عطا فرمائي، جنهن جي مٿان ڪرم فرمائي. سهڻي منهنجا دوست شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله تعالٰي فرمائي ٿو، راڻي وٽان رات، راڻي وٽان رات نئون نياپو آيو، لطيف سين عبداللطيف چوي رات وٽان رات، ڪو نه پڇي ساعت جيڪي آئي آ سي اڳي ويا. ائين نه منهنجا دوستو، ساعت اتي نه پڇا ڪي توهان جا عمل پڇا ڪيا ويندا، توهان جو مقام پڇا ڪيو ويندو. سو منهنجا دوستو مولانا رومي رحمة الله تعالٰي عليه مثنوي روم هڪ عجيب واقعو لکيو آ. مختصر ٽائيم آ منهنجا دوستو، جي عرض ڪندس منهنجا دوست تقريباً هڪ ڪلاڪ جو واقعو لکيو آ. مختصر ڪندار ٿورو منهنجا دوست عرض رکندا هلون، مون عرض ته الله جي ڪامل ولين جي نظر آخر تائين هوندي آ، جيئن منهنجا دوست نظر هوندي نه ته منهنجا دوستو الله جو هڪ ڪامل اڪمل ولي هو، دنيا کان منهنجا دوست لاتعلقي اختيار ڪندي منهنجا دوست اڄ جو دور جو جهان هلي رهيو آ. دل ٿي چوي ته هڪڙي هنڌ ماڻهو ويٺو هجي ٻاهر ئي نه نڪرجي. ويٺي پنهنجي رب کي راضي ڪري، ويٺي الله الله ڪري. او منهنجا دوست اهڙو زمانو هينئر به دور اهو ئي اچي چڪو آ ساڳو ان به منهنجا دوست لاتعلقي اختيار ڪئي سڀ شيء کي ڇڏي ڪري يا منهنجا دوست بزرگان دين جو طريقو هوندو هو غارن ۾ پهاڙن ۾ وڃي چلا ڪڍيندا ها، ذڪر اذڪار ڪندا ها ۽ منهنجا دوست راتيون گذاري ڇڏيندا. ان به منهنجا دوست وڃي هڪ غار ۾ الله الله ذڪر ڪرڻ جي لاء، قرآن مجيد کي منهنجا دوست پڙهڻ جي لاء، رب ڪريم کي راضي ڪرڻ جي لاء دنيا کان لاتعلقي اختيار ڪري هڪ جبل ۽ پهاڙ ۾ وڃي ويهي رهيا. الله تي توڪل ڪريو منهنجا دوست اسان ته پنهنجن گهرن ۾ به محفوظ ناهيون نه منهنجا دوستو. گهرن ۾ به محفوظ نه آهيون، ڪنهن نه ڪنهن گهر مان، ڪنهن نه ڪنهن دڪان مان روز چوري آ منهنجا دوست، ڪنهن نه ڪنهن چوراهي مان، ڪنهن نه ڪنهن گهٽي مان منهنجا دوست روز ڪنهن جي نه ڪنهن جي موٽر سائيڪل، موبائل فون چيني ٿي وڃي، کسي ٿي وڃي، منهنجا دوست ڇنڻ وارا، کسڻ وارا به انسان آهن نه. بس دعا ڪيو انهن جي لاء الله انهن کي ولاد عطا فرمائي. سو عرض اهو پيو ڪري بزرگان دين به انهي جبل پهاڙ ۾ رب ڪائنات کي الله ڪريم کي ياد ڪرڻ جي لاء ذڪر اذڪار ڪرڻ جي لاء دنيا کان لاتعلقي اختيار ڪري اڪيلو پنهنجي رب کي ويٺي راضي ڪيائين. اصحاب ڪهف وارا به منهنجا دوست ويا ها نه، جي مختصر ٽائيم عرض ڪندو هلان ها. نيٺ منهنجا دوست بزرگان دين انهي پهاڙ انهي جبل ۾ غار ۾ اندر ويهي ويا وڃي. هڪ واعدو به ڪيائون، عهد به ڪيائون. واعدو ڪهڙو، عهد ڪهڙو؟ واعدو اهو ڪيائون انهي جبل ۽ پهاڙ ۾ اندر منهنجا دوست وڏا وڏا زيتون جا، صوف جا ۽ ڏاڙهن جا وڏا وڻ ها. يا الله! اگر وڻ مان اندران ڦل ڪريو، ميوو ڪريو ته کاڻي کائيندس نه ته منهنجا مالڪ مولا اهو به نه کائيندس. ٿي نه ٿو سگهي منهنجا دوستو بي وقتي ماني کائون ٿا ته چئون ته اڃا ڪجهه هجي پر الله جي ولين جو مقام ڏسو شان ڏسو رب ڪائنات سان وعد ڪيو منهنجا مالڪ مولا اگر جي ڦل فروٽ تان ڪريو وڻ مان ته کڻي کائيندس. نه ته ائين ئي بک تي رهندس. مون عرض ڪيو، ڪل يوم هو في شان الله ڪريم فرمايو هر روز هڪ منهنجو نئون شان ڏسندا. شان اهو ٿيو منهنجا دوست رب ڪائنات جو، جو منهنجا دوست هڪ ڏينهن گذريو، ٻه ڏينهن گذريا، ٽي ڏينهن گذريا، چار پنج ڏينهن تائين هوا ئي ڪونه لڳي. رات ۾ منهنجا دوستو هوا لڳندي، وعنده مفاتح الغيب لا يعلمها الا هو ويعلم ما في البر والبحر وما تسقط من ورقة الا يعلمها. الله جي قرآن فرمايو اسان جي حڪم کان سواء وڻ مان به پن پٽ تي نڪرندو آهي. وڻ جو پن به اسان جي حڪم کان سواء پٽ تي نه ٿو اچي، هوا به اسان جي حڪم کان سواء نه لڳندي آ. بس منهنجا دوست پنج ڏهاڙا گذري ويا، پوء منهنجا دوست هوا نه لڳي نه وري ميوو پٽ تي آيو. پاڻي پي گذارو ڪيائين. نيٺ منهنجا دوست صفت انساني، بک لڳي انساني. ابن هذه الشجرة فتڪونا من الظالمين انهيء وڻ جي هيٺان نه وڃجان، انهيء جو ميوو نه کائجان. نيٺ منهنجا دوست هن بزرگ واعدو ڪيو رب ڪريم سان يا الله جي ڪريو ته کڻي کائيندس نه ته پٽيندس ڪونهي ڪا. پنج ڏينهن گذري ويا منهنجا دوست آزمائش. جيترو الله پنهنجن دوستن کي آزمائيندو آهي ته منهنجا دوست ٻين کي نٿو آزمائي. آزمايو رب ڪريم منهنجا دوست مقام شان تڏهن ملندو آ، ولايت تڏهن ملندي آ، اوتار تڏهن ٿيندا آهن، ابدال تڏهن ٿيندا آهن، ولي تڏهن ٿيندا آهن جڏهن خوف خدا وارا هوندا آهن. پنج ڏينهن کان پوء منهنجا دوست انهي نفس کي ماري ماري پر انساني صفت هٿ وڌائين ۽ زيتون مان وڻ مان هڪ زيتون ٽوڙيائين. جڏهن ٽوڙيائين ته واعدو ياد اچي ويو، منهنجا دوستو اڃا کاڌو ڪونه آئين، نه ئي آدم عليٰ نبينا عليه الصلوة والسلام حضرت آدم عليٰ نبينا عليه السلام اهو ميوو کاڌو صرف وات تي آندو هو، الله ڪريم جنت مان ڪڍي ڪري زمين تي آندو. بي بي حوا سان سلام الله عليها علحده ڪيو، او منهنجا دوست سچ ٻڌايو توهان ۽ مان پراوا مال کائي وياسين، گهرن تي قبضو، دڪانن تي، روڊن رستن جو سامان کائي، نالين جو سامان کائي، آگي صفائي وارن جو. افسوس منهنجا دوستو ڪو مسئلو ئي ڪونهي ڪا ڳالهه ئي ڪونهي ڪا پر هت ڏسو هڪ زيتون نه ڪنهن جي ملڪيت نه ڪنهن جي ذاتي پراپرٽي پوء منهنجا دوستو جبل پهاڙ ريگس جنگلات منهنجا دوستو ان مان ميوو پٽي ڪري اڃا پٽيائين واعدو ياد آيو الله جي قرآن مجيد سورة المائده کي کوليو منڍ واري آيت ۾ رب ڪائنات فرمايو، بسم الله الرحمٰن الرحيم يا ايها الذين آمنوا اوفوا بالعقود ايمان وارؤ پنهنجا واعدا نڀائجو، پنهنجا واعدا پاڙجو، اگر نٿا ڪري سگهو ته واعدو نه ڪجو. هن واعدو ڪيو الله جي قابل ولي منهنجا دوستو ياد اچي ويو رب ڪائنات سان ته واعدو ڪيو. پر قرآن مجيد ۾ رب ڪائنات پڻ فرمائي ان الله لا يخلف الميعاد بيشڪ الله ڪريم فرمايو اسان واعدو ڪندا آهيون ته پورو ڪندا آهيون. هن واعدو منهنجا دوستو انهي کان منهنجا دوستو ائين سمجهو ڀل ٿي وئي خطا به نه ڀل ٿي وئي بس ڀل جي سزا اها ملي منهنجا دوستو انهي شهر علائقي مان منهنجا دوستو چورن ڦورن جو هڪ وڏي ۾ وڏو قافلو شهر کي لٽي شهر گهر وارن کي لٽي ڪري غار ۾ اندر کڻي ويندو ته انهن جي حڪمرانن جي ماڻهن کي ڏسي وٺ ته فلاڻي جاء تي چورن جو لشڪر انهي غار ۾ وڃي رهيو آ. هو انهن جو سپاهي فوجي منهنجا دوستو پيڇو ڪندا ڪري انهن جي پويان اچي ڪري نيٺ انهي غار کي انهي پهاڙ کي گهيري ۾ آندو. ٻاهر ڪڍن سڀن چورن کي، رهزن کي، ڦورن کي ڪڍي ڪري جلاد کي حڪم ٿيو ته هر ڪنهن جو هٿ ساڄو ۾ ڪڍ ۽ کاٻي ٽنگ ڪڍي. ساڄو هٿ ۽ کاٻي ٽنگ ڪڍيندو هل. هڪ هڪ کي جلاد ڪڍيندو ويو، ڪڍيندو نيٺ ان بزرگ جو به وارو اچي ويو. واعدو منهنجا دوستو جيڪا غلطي جيڪي منهنجا دوست ڀل ٿي. بزرگ کي ٻاهر ڪڍيو منهنجا دوستو جلاد انهي بزرگ جي ٻانهن ڪڍي. جڏهن انهي جلاد انهي جي ٽنگ ڪٽڻ وارو هو ته الهامي آواز آيو، قدرتي آواز ڪيو، اي ڪتا، اي ظالم مولانا رومي رحمة الله لفظ لکيا آهن، اي ڪتا پري هٽ ٿي وڃ منهنجي ابدالن مان هي منهنجو ابدال آ، ولي آ، سزا ملي منهنجا دوست واعدو انهي پورو نه ڪيو پر الله ڪريم بزرگ جي ٽنگ بچائي. تڏهن.